اللهم بحق محمد احفظ غيبة محمد. اللهم بحق محمد انتقم لابنة محمد بحق محمد وآله الطاهرين. ادارہ علمیہ دے بانیان، معاونین، مؤسسین، معلمین، متعلمین، تمام دی خیر و برکت، فتح و نصرت، مرحومین دی بلندی درجات، معاونین دے مال رزق اولاد دی برکت، تمام حاضرین دے مال و رزق دی برکت توں علاوہ حاجات دی برآوری، دعاواں دی قبولیت، اور جیندی رعیت سݙوینے اوندے آوݨ واسطے جتنی عقیدت ہے اتنی صلوات پڑھ چھوڑو۔ وقت بالکل مختصر ہے اور خطبہ میں نہیں پڑھیا، دعا منگ چھوڑی، اور انشاءاللہ نماز مغربین دے فوراً بعد اتھے دعائے کمیل دا روحانی پروگرام ہے۔ میرانی صاحب ہوراں دی گزارش خدمت کریندا رہ ڳیا کہ کل میں آخر تے آ کے پڑھاں، میں اڄ نہ پہنچ سکدا، لیکن انہاں بار بار اصرار فرمائے اور اتنی زحمات اور اتنا ادارہ علمیہ اور اس دے سالانہ مراسم جلسے دا اہتمام، بہرحال اپݨے آپ کوں پہنچاوݨا ضروری اور واجب سمجھدے ہوئے جناب دی خدمت وچ پہنچ ڳئے ہیں اور نماز مغربین دے فوراً بعد تقریباً پونے گھنٹے، گھنٹے دا ایک پروگرام ہوسی، اس توں بعد لنگر اور نیاز طعام دا اہتمام ہوسی۔ تو ایہو جیہاں روحانی پروگرام قسمت دے نال نصیب ہوندن، مدارس دے جلسے، اور سارا دن اس عبادت دے وچ مصروف رہ ڳئے وے، اور اس ادارے دا نام نامی، اسم گرامی موسوم بدار القرآن والمعارف، جسمانی اور روحانی بیماریاں دے نسخے بھی ذکر ہو رہے ہیں اور انہاں دی تشخیص بھی ہو رہی ہے۔ اور ساراں دا مفہوم وہ اللہ دا دین ہے جی۔ اور اللہ دے دین دے بارے معصوم فرمائے کہ اللہ جیڑھے بندے تے راضی ہووے، اس دے دل کوں دین دی محبت دے نال مالا مال کرے۔ ہر کہیں کوں دین دی محبت او نہیں ݙیندا۔ دین دی محبت انہاں کوں عطا کریندا ہے جنہاں کوں او چاہے۔ معصوم بھی یہ فرمایا، اذا اراد اللہ بعبد خیرا یقذف فی قلبہ حب الدین۔ جݙاں اللہ کہیں نال بھلائی دا ارادہ کرے تو اس دے دل کوں دین دی محبت دے نال مالا مال کر چھوڑے۔ دوسرے دن امام فرمایا، اذا اراد اللہ بعبد خیرا یقذف فی قلبہ حب الحسین۔ اللہ جیندے نال بھلائی دا ارادہ کرے، اس دے دل کوں حسین دی محبت نال مالا مال کرے۔ اس التجا کیتی، آقا کل تساں دین دے بارے فرمایا ہئی، اڄ حسین دے بارے فرمائے نے۔ مولا فرمائے نے، اے تیݙی دوری ہئی جیڑھی تیکوں پریشان کیتی ودی ہئی، ساݙے قریب تھیویں ہا تاں توں پریشان نہ تھیویں ہا۔ جیڑھا اللہ دی ذات نے مومن دے دل کوں دین دی محبت نال مالا مال کیتے، ول اسے دے دل کوں حسین دی محبت دے نال مالا مال کیتے۔ توں سمجھیا نہیں، دین توں مراد حسین ہے تے حسین توں مراد دین ہے۔ اور اے مکتب جتنا بھی پرورش پا رہے ہے، وہ صدقہ حسین علیہ الصلوٰۃ والسلام دیاں قربانیاں۔ اور یہ قربانیاں ہن جیڑھیاں مصطفیٰ توں اکھوا ڳئی ہن جو حسین میں محمد تیݙے وچوں۔ قربانیاں مصطفیٰ بھی ݙتیاں دین دی خاطر۔ مروج ہے، مبلغ ہے، اور اللہ دا بھیجا ہویا نمائندہ ہے، سارے نبیاں دا سلطان ہے۔ قربانیاں بڑیاں، فاقے کٹے نے، طعنے جھلے نے، زخمی تھئے۔ جی، شعب ابی طالب وچ ونڄ رہے۔ ول ہجرت کیتی نے، مکہ چھوڑے نے۔ مکہ وطن ہے نا حضور دا۔ بھئی جتھاں بندے دی پیدائش ہووے، آبائی وطن او آہدن نا، میں ڄما ڄایا جتھاں، او میݙا وطن۔ تے حضور آئے ابو طالب دے گھر، تے وطن ہو ڳیا مکہ۔ اتھائیں پروان چڑھے، آغاز اتھاؤں شروع تھیا۔ تے او وقت وی آیا جو مونس تے انیس، ناصر تے معین، سیدۃ القریش اور آقائے عمران دنیا توں ظاہری طور تے کوچ کر ڳئے۔ تے اللہ فرمایا، تیݙے معاون چلے ڳئے، دشمن دیاں تلواراں کھڑیاں ہو ڳئیاں، ہݨ توں مکے کوں چھوڑ، اے امانتاں تیریاں علی پہنچیسی، فواطم کوں علی تیݙے پچھے گھن آسی، مکے کوں چھوڑ۔ حضور نے مکے کوں چھوڑا۔ لیکن روایات، بلکہ قرآن دی آیات گواہی ݙے رہی ہن، مکے دا چھوڑݨا آسان کوئی نہیں۔ مکے دا چھوڑݨا آسان کوئی نہیں۔ قدم قدم تے مڑ مڑ کے پچھے ݙیہدے ہن۔ اور اے بھی معصوم فرمائے، حب الوطن من الایمان، وطن دی محبت اے مومن دی علامت ہے۔ عام مومن دی علامت ہے وطن دی محبت۔ جیندا کلمہ پڑھدے ہیں، اوں نبی دی علامت کیا ہونی چاہیے؟ اس کوں کتنی محبت ہوسی؟ جوں جوں مڑ کے پچھے ݙٹھے نے نا، مالک کوں آکھݨ پئے کہ میݙا حبیب، میں ڄاݨنا تیکوں مکہ پیارا ہے جو تیݙا وطن ہے۔ توں مڑ مڑ کے جو پچھاں ݙیہدا ہیں، ٹھڈے ساہ بھریندا ہیں، ݙکھا تھیندا ویندا ہیں، رنجیدہ قلب دے نال جا رہیا ہیں۔ میں ڄاݨنا ہے تیݙا وطن ہے، لیکن گھبرا نہیں۔ صرف 8 سالاں دا فاصلہ، 8 سالاں دے صبر تیں ݙکھاوݨا ہے۔ اے مکے دے سارے فرعوناں دیاں گردناں میں تیݙے قدماں جھکا چھوڑیساں۔ اٹھویں سال توں غالب ہوسیں، اے مکے دے فراعین جیڑھے ہن، اے سارے مغلوب ہوسن۔ او تیݙی مرضی ہوسی، تلوار چلا ݙیویں، جہنم پڄا چھوڑیں۔ تیݙی مرضی ہوسی، ڈھک ݙیویں، قید اچ ڳلن سڑن پئے۔ تے تیݙی مرضی ہووے تاں معاف ہی کر چھوڑیں، میں منع نہ کریساں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اور واقعاً ہویا ہی ہے۔ 8 ہجری کوں مکہ فتح ہوئے۔ حضور سرور کائنات تشریف گھن آئے۔ جیڑھے فرعون ہن، انہاں دیاں گردناں جھک ڳئیاں۔ فاتح دی تلوار بلند ہئی۔ مفتوح سارے شرمندہ۔ کئی جہنم رسید تھی ڳئے۔ کئی قید تھئے۔ کئی ایہو جیہے ہن جنہاں کوں لفٹاں کرائیاں ہونس۔ فلاݨے دی حویلی جیڑھا پہنچ ویسی، اوہی معافی دا حقدار ہے۔ کئی ایہو جیہے ملعون ہن جنہاں دے ہتھاں چ رسیاں ہن۔ حضور فرمائے، میں انہاں کوں معاف کیتا ہے۔ اے اس ویلے جملہ بݨا ہے، پتھر جو مارے لوگ، سید دعا کرے۔ او لڑے کھڑے ہن، احد تے بدر دیاں جنگاں۔ او ماری کھڑے ہن رسول دا چاچا۔ ہاں، تے والی حضور کیا فرمائے، میں معاف کیتے، میں جلدی ہاں، لیکن اتنی جلدی نہیں، بس آخری لفظ۔ اے تیݙا تے میݙا معاف کرݨا ہور اے، نبی دا معاف کرݨا ہور اے۔ توں تے میں جیکوں معاف کریندے، مجبوریاں معاف کرویندیاں۔ اساں نہیں ڄاݨدے ہوندے جو اے کل وت میݙے نال کے کریسی، ولدے سال کے کریسی، 10 سالاں دے بعد اے کے کریسی۔ پتے دی ڳالھ تیکوں ݙیندا پیا۔ ہیں، اساں نہ ڄاݨدے۔ لیکن نبی ڄاݨدا ہوندا۔ اساں نہیں ڄاݨدے، اے ساݙے نال کیا کریسی؟ یا ایندے ڄائے میݙے ڄایاں نال کے کریسن؟ ہݨ تاں یار سمجھ آ ڳئی۔ مجلس دے ظاہر ہے جݙاں آخری ہووے ٹائم تاں محنت تاں کرݨی پوندی۔ خیر، مصائب راتی چ پڑھسو۔ دعا کو میں لے۔ ہیں جی؟ اساں نہیں ڄاݨدے جو اے میݙے نال کے کریسی یا ایندے ڄائے میݙے ڄایاں نال اڳاں کیا کریسن۔ معافیاں ݙینے تے مجبوریاں ہوندیاں، معاف کرینے۔ نبی تے معافی او ہور ہے۔ میں وی جیلے معاف کریندا پیا ہاں، ڄاݨدا ہئی۔ نہ، ہر کوئی نہیں چاہندا ہوندا، اوکھا دور ہے۔ نبی معاف جیلے کریندا پیا ہاں، ڄاݨدا ہئی جو احد تے بدر وچ میݙے نال کیا کیتا سی۔ اڳوں ایندا بیٹا میݙے علی نال کیا کریسی؟ ایندا پوترا میݙے حسین نال کیا کریسی؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میں آکھیا نانے توں قدم ودھائے نے سے۔ نانے وطن چھوڑا ہے۔ جیلے ٹردا پیا ہئی تے رستے تے اللہ دلاسے ݙتے، تسلیاں والا سے۔ توں فاتح ہوسیں، تیݙی بلے بلے ہوسی۔ ہیں؟ تے ول حضور ولے سہی۔ تے اوہو نقشہ تے اوہے ڳلاں۔ حسین جݙاں دین دے واسطے وطن چھوڑݨ لڳے نا، نانے دی قبر دے نال آ کے سانبھے۔ تے آہدا، نانا تیکوں تاں اپݨیاں وسدیاں رتیں یاد ݙیواواں۔ تیں جݙاں وطن چھوڑا ہئی نا، تیکوں اللہ دلاسے ݙتے ہن۔ مستقبل دیاں خوشخبریاں ݙے چھوڑیاں۔ نانا، میں تیݙا حسین ہاں، تے تیݙی بیٹی دا بیٹا حسین ہاں۔ تے تیکوں ݙسݨ آیا، میݙا وطن مدینہ ہے۔ تے میں ہی اڄ وطن چھوڑ کے ویندا پیاں۔ جیڑھے جیندے ہوسن او ول آسن، میں کوئی نہیں ولݨا۔ ایہا تیݙی ہے وی چلو قبول چا کریسیں۔ ضروری نہیں جو ڈھیر سا بسم اللہ سئیں، ٻہوں مختصر پڑھدا پیاں۔ بسم اللہ، میݙا پروگرام اتنا کوئی نہیں، لیکن تھوڑا ماحول بݨ ڳئے، شام the time ہے، سجھ لہوݨ دے نیڑے ہے تے شام اچ رلیاں نی زہرا دیاں ڄائیاں، جیندا گراوندا ٻیٹھا تے سارا ݙینہہ باوجود جو بندہ تھک ویندا ہوندا ہے، لیکن ایمان دی ایسی کوئی قوت، طاقت ہے جیڑھی بندے کوں تھکݨ نہیں ݙیندی۔ میݙا پروگرام ہی ایݙا پڑھݨ دا کوئی نہیں، شاید تہاݙا اتنا سݨݨ دا کوئی نہیں، لیکن بݨ ڳئی ہے۔ ہݨ ہک سطر پڑھ چھوڑاں، آہدے نانا جیڑھے جیندے ہوسن او ول آسن۔ جیڑھے جیندے ہوسن او ول آسن۔ میں کوئی نہیں ولݨا۔ جیڑھے جیندے ہن وت او ول آئن۔ ہک ہاوی سجاد، نال ہاوی سجاد دے باقر، سجاد دی امڑی رباب، او ݙوں بھیݨیں جنہاں دے نال وعدہ ہئی۔ اللہ فرمائے، حسین توں میݙا دین بچا، تیݙیاں بھیݨیں تیکوں بچیسن۔ ہیں؟ اچھا، پہلے ہک لفظ ٻیا آکھاں چا، جیڑھے بندے کوں قضیے تے رووݨ نہ آندا پیا ہووے نا، ذہن تے بوجھ بݨ ویندا ہے، ہنج نہیں آندی، کوشش ہی کریندا ہے، رووݨ نہیں آندا۔ اچانک دید پئے ونڄے، دور توں کوئی سڄݨ آندا پئے، ݙوجھے چوتھے ݙینہہ اٹھویں ݙینہہ دے سامݨے آ ونڄے نا، اوندیاں دھاڑاں نکل ویندیاں تے آ یار میکوں ڳل لا، موت ساکوں برباد کر چھوڑا ہے، ساݙا ویڑھا لٹا ڳئے۔ ہیں زہرا دی ڄائی رڄ رنی آئی، رووݨ کوئی نہیں ݙیندا۔ جیلے نانے دی قبر آئی ہے نا، آہدی ہے نانا قبر کوں چھوڑ ٻاہر آ، بھرا منا کے ول آئی ہاں۔ بھراواں دے رلے ڳئی ہم، باجھ بھراواں دے ول آئی ہاں۔ تساں تڑپ ڳئے ہو، نانا آرام تے ستا پیا ہوسی۔ جے محمد قبر اچ تڑپے تاں آکھسی، توں سݨ کے تڑپدا پیا ہیں، میں 70 قدم تے ݙیہدی رہی ہاں۔ بسم اللہ، وسدے رہو۔ ہر کوئی وݙی بھیݨ دے ویݨ پڑھدا ہے۔ نہ کر خراب یار، نہ کر، نہ کر خراب۔ خدا دا خوف کر یار۔ کیݙی سوہݨی تار بݨی پئی ہے، ہک ہنج آ ونڄے ہا۔ نانا توں قبر اچ سݨدا پیا، میں 70 قدم تے ݙیہدی رہی ہاں۔ ہر کوئی وݙی بھیݨ دے ویݨ پڑھدا ہے، اوندے کوئی نہیں پڑھدا، جیندی جھولی خالی آئی۔ توں جھولی بھلا تے میں اوندا ویݨ تیکوں سݨا کے دعا پیا ݙینا۔ آئی ہے تاں آکھ تاں سڳدی ہے، ݙوہیں مہاڑیاں کوں نپی کھڑی ہے۔ آہدی ہے، نانا وسدی رت یاد کر، جیڑھے حرامی دیاں رسیاں تیں مکے اچ کھولیاں، اوندا حرامی پوترا تخت تے ٻیٹھا ہئی، تیݙیاں دھیاں دے ہتھاں چ رسیاں۔ کون آہدے جو میکوں رووݨ نہیں آندا؟ ہائے۔ میں جھولی چا کے دعا پیا منگدا، میݙا اللہ شالا وسدے نہ اڄڑے۔ جیندیاں رسیاں مکے تیں کھولیاں، اوندا حرامی ٻچڑا تخت تے ٻیٹھا ہئی۔ انشاءاللہ دعا کمیل اچ میں کرسی ݙیویساں، انشاءاللہ، انشاءاللہ۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ میں لکھ دفعہ آکھ۔ نہ، نہ، توں وسدیاں رتیں کوں ݙیہدا رہیں، دھیاں اڄڑے موسم ݙیکھ کے آئیاں کھڑیاں نی۔ نہ، نہ، رسی کائی ڳل تے رہن۔ چوتھا امام آہدے، کان الحبل فی عنقی وآخرھا فی عنق عمتی ام کلثوم۔ رسی دا ہک سرا میݙے ڳل اچ ہئی، اوندا آخری سرا میݙے اسے پھپھی دے ڳل اچ ہئی، جیڑھی روندی کھڑی ہے۔ نانا بھرا دربار ہئی، شراباں چلدیاں پیاں ہن، تاش کھیݙدے پئے ہن، شطرنج کھیݙدے پئے ہن۔ نانا ناری کرسیاں تے ہن، تیݙیاں دھیاں پابند سلاسل ہن۔ نانا جیلے او تاش تے شطرنج دی کئی بازی جتویندا ہئی، خوش تھیندا ہئی، کئی شے پیندا ہئی، جیڑھی بچدی ہئی وٹیندا ہئی۔ ول ول آہدا ہئی، ایہا شراب ہئی جیکوں تیݙا نانا حرام آہدا ہئی۔ نانا قیامت دا ویلا ہئی، جیلے خیزران دی چھڑی نال اوں طشت توں رومال لہایا ہے۔ میں وی سخت پڑھݨ دا عادی نہ، توں وی سخت پسند نہیں کریندا۔ اشارہ میݙا عقیدت تیݙیاں اکھیں دی۔ آہدی اے نانا جیلے اوں خیزران دی چھڑی نال طشت توں رومال لہایا۔